سکے۔ جس علی دی ولایت، جیو ڈاکٹر صاحب، جس علی دی ولایت، میں نوکر جی، رحمت للعالمین نے تہاݙا تے میرا دین مکمل کیتا، اسے علی دی ولایت دے عوضانے چ مسلماناں علی دیاں دھیاں نوں ماریا۔ بھائی وسیم صاحب نے ایک جملہ پڑھیا، اور او جملہ شاید مینوں قبر تک رووݨ واسطے کافی ہے۔ انہاں اپݨے مزاج نال پڑھیا ہے، میرے واسطے او شاید قیامت تک وی ایہی رووݨ واسطے کافی ہے۔ انہاں فرمایا، 4 سال دی بتول اتنی بے بس ہو ڳئی ہئی کہ پیو دے قاتل دے اڳے ہتھ جوڑ کے آہدی، مارنا تاں ہے ہی، پاݨی تاں پیا، پیاسا نہ مار۔ قربان جاواں تہاݙے۔ بابا جی، جدوں میں خود روݨا ہووے نا، مولا دے بڑے منظور نظر مداح خوان، بھائی جان یقیناً اس ڳل دی گواہی ݙیسن، قبلہ علی جعفر علوی صاحب۔ میں دو واری تہاݙی دعاواں دے صدقے، تہاݙی دعاواں دے صدقے شام ڳیا، اور جتنی واری بازار شام چ ڳیا، میں اپݨے واسطے موت منگی ہے۔ میں کہا، بی بی، مینوں اتھے ہی موت دے ݙے، بھئی میں جوندا گھر نہ جاواں، بھئی میں اس جگہ تے ٹر رہیا ہاں جتھے تسی ٻہہ کے سفر کردے ہو۔ اڄ میں ݙوجھی واری جوندا او جا ویکھدا پیا، اور میں صرف گریہ کر رہیا۔ پتہ نہیں کیڑھی ڳل ہے جو بی بی نے اجے زندگی ݙتی ہے، کیا اس بی بی the امر ہے، میں نہیں ڄاݨدا۔ لیکن جیڑھا وینڈ کرنا چاہ رہیا، جیڑھا میں کربلا دے بعد شام چ ہر ڳلی چ کیتا ہے، ڈھیر مومنین میرے نال ٹردے ہن، کوئی ماتمی ٹردے ہن، میں انہاں نوں نہیں ڄاݨدا۔ کیڑھے کیڑھے شہر دے ہن، میرے نال ٹر کے گریہ کردے ہن، ماتم کردے ہن، میرے نال ایہی پڑھدے ہن، اللہ اللہ مقام زینب دا، اللہ اللہ مقام زینب دا۔ ایندا بابا جہاں دی زینت، پیو دی زینت۔ نام زینب دا، اللہ اللہ۔ بابا جی، ہو سکدا ہے میں اپݨی آخری مجلس پڑھدا ہاں، پھر تہاݙے سامݨے نہ آ سکاں۔ مالک، اولاد دی خوشیاں ویکھݨا نصیب ہوئے۔ ڈی جی خان جتنے تشریف فرما ہو، اے ساݙیاں بیٹیاں نے، مولا انہاں دے نصیب نیک کرے۔ ݙوجھی وار نانے دے روضے تے آئی ہے، دوزانوں ٻہہ کے ہتھ جوڑ کے آہدی، نانا، میں ول شام پئی وینی ہاں۔ آواز آئی ہے، میری دھی، ہݨے تے واپس ولی ہے، جیڑھے علی نوں نہیں مندے، او علی نوں ولی اللہ منوا کے آئی ہے۔ ماں دی تطہیر والی چادر بچا کے آئی ہے۔ ہݨ کیڑھی مجبوری ہے؟ حسین ݙیکھ کے، نانا، میری وݙی مجبوری ہے۔ میری دھی ݙسا، کیا حسین توں وی وݙی مجبوری ہے؟ حسین رو کے آہدی، ہاں نانا۔ میری دھی ݙسا، کیڑھی مجبوری ہے؟ زخمی ہتھ نانے دی قبر تے مار کے آہدی، نانا، کیا ݙساواں؟ شام توں دور ٻہوں مدینہ ہے، اوتھے کلھی میری سکینہ ہے۔ ماشاءاللہ۔